السلام عليكم. بعد ما بينا في الفيديو بعد ما درسنا في الفيديو اللي فات الدالة المساعدة جي دو إكس تيغال إكس أو كاري موان زان موان دو إل دو إكس، ولقينا que quel que soit x appartient à l'intervalle 0 plus l'infini g de x est supérieur ou égal à 0. كيف ما خدينا x من مجال صفر زائد لا نهاية g de x أكبر أو يساوي 0. دابا غندخلو للدالة الأساسية. On veut étudier la fonction principale. Donc بالنسبة لا fonction principale بغينا ندرسو لي ليميت أو بورن دو 2 دي اف، ونمشيو نحسبو لا ديريفي ونديرو الطابلو دو فارياسيون، نديرو كاع لي زيتود nécessaires. Donc on va commencer par la première question. La première question montre que la limite quand x tend vers plus l'infini de ln de x au carré sur x égale 0. ونبينو هادي. هنايا إلا جينا نعوضو la limite quand ln de plus l'infini هي plus l'infini au carré هي plus l'infini sur plus l'infini, c'est une forme indéterminée الشكل غير محدد. Donc pour cela غادي نمشيو نقلبو كيفاش نحلو هاد لو بروبليم. دونك باش نحلو هاد البروبليم كيس كون فا فير، خصنا هاد اكس اللي عطيني بلس لانفيني وهاد ان دو اكس اللي عطيني بلس لانفيني نحطوهم في لي ميم كونديسيون، يعني بجوجهم يكون عليهم او كاري ولا بجوجهم ما يكونش عليهم او كاري. هنا يلفو ميو ان هادي تكون شي حاجه او كاري باش نقدروا نديروها في ميم بارونتيز هنايا. Pour cela, on va faire un changement de variable. Donc là, on pose, par exemple, x, نسميها t au carré. t au carré راهي x. Donc غنوضعو هادي. Donc اشنو غتعطينا؟ غتعطينا لأن t راهي راسين دو x. t هي راسين دو x. دابا نجيو نشوفو لو شونجمون اش غيوقع فيه. Donc إلا درنا ليميت quand x tend vers plus l'infini ديال ln de x au carré sur x, هي لا ليميت دابا غتولينا كلشي فيه t. Lorsque x هي plus l'infini, ملي كتكون x هي plus l'infini، جذر plus l'infini، la racine de plus l'infini هي plus l'infini، donc t غتكون حتى هي tend plus l'infini. دابا ln de x غتولينا هي ln x هي t au carré، donc elle est t au carré tout au carré sur x اللي هي t au carré، اللي غادي تعطينا la limite quand t tend vers plus l'infini. هنا دابا بجوجهم au carré نقدر نجمعهم في كاري وحده هي. Donc هنايا الفوق ln de t au carré sur t. ln de t au carré كنعرفو راه هي 2 ln de t، كنعرفو كاملين بان ln de t au carré هي 2 ln de t. هادي سي une propriété ln de t à la puissance n هي n ln de t. Donc هنايا ما نساوش au carré. هنا la limite quand t tend vers plus l'infini ديال ln de t sur t c'est une propriété directe هي c'est une limite usuelle et il y a 0. Donc 2 fois 0 et il y a 0 à la puissance 2 et il y a 0. Car la limite quand t tend vers plus l'infini, la limite usuelle est ln de t sur t égale 0. Donc مزيان علاش حسبنا هاد لا ليميت؟ حسبنا هاد لا ليميت pour terminer là pour calculer la limite quand x tend vers plus l'infini de f de x. باش نحسبو la limite quand x tend vers plus l'infini ديال f de x. Les bornes de 2df هما 0 plus ou plus infini. Donc هادشي علاش كنا نحسبو دابا la limite quand x tend vers plus l'infini de f de x. Il y a la limite quand x tend vers plus l'infini. شنو هي f de x؟ هي x moins ln de x moins 1 sur 2 ln de x au carré. مزيان. Donc هنايا إلا جينا نرومبلاسيو هنا بلس لانفيني وهنا ln de plus l'infini هي plus l'infini مع moins l'infini c'est une forme indéterminée, donc on doit factoriser par le polynôme. خصنا نعملو بالحدودية والبولينوم هنايا راه هي x. Donc خصنا نعملو x راه هي limite quand x tend vers plus l'infini ديال x facteur هنايا 1 moins ln de x sur x moins 1 sur 2 ln de x au carré sur x. حنا ديجا حسبنا لا ليميت quand x tend vers plus l'infini ديال ln de x au carré sur x، هادي لقيناها هي 0.
وكنعرفوا بان لا ليميت كون x تون فيغ بلس لانفيني ديال ln دو x سور x هادي سي ليميت اوزيوال حتى هي اللي هي 0 غتشات لينا 1 فوا بلس لانفيني هي بلس لانفيني. دونك لا جوستيفيكاسيون حيت لا ليميت كون x تون فيغ بلس لانفيني هادي ديال ln دو x سور x هادي سي ليميت اوزيوال كتعطينا 0 ولا ليميت كون x تون فيغ بلس لانفيني ديال لوطخ اللي هي اللي حسبنا قبل اللي هي ln دو x au carré sur x, donc on a 0. Donc, la limite quand x tend vers plus l'infini de f de x, on a plus l'infini. Vas-y. Donc, tout d'abord, la question suivante, liée à l'étude de la branche infinie au voisinage de plus l'infini. Il dira cette loi d'Al-Nisbi, بجوار زائد لا نهاية. Déjà, je لقينا في la question اللي فات, لقينا la limite quand x tend vers plus l'infini de f de x qui a plus l'infini, donc bien sûr, كتعرفوا كاملين بأننا خصنا نحسبوا limite quand x tend vers plus l'infini ديال f de x sur x. Donc la procédure pour trouver la branche infinie. Donc هنايا خصنا نحسبوا la limite quand x tend vers plus l'infini ديال f de x sur x via la limite quand x tend vers plus l'infini f de x sur x. Déjà, la limite de f de x est plus l'infini, sur plus l'infini, c'est une forme indéterminée. Mais déjà, on a f de x, on a x facteur de h. Donc, il a x, on va traiter x. On va simplifier, on va simplifier. Donc, on va 1 moins ln de x sur x moins 1 sur 2 ln de x au carré sur x. وهذه كتعطينا 0 وهذه كتعطينا 0 كيف شفنا في لا جوستيفيكاسيون هنايا غتبقى لينا 1 وما فيها باس. زيدوا في لا جوستيفيكاسيون تزيدوا التبرير تاعي وتعاودوا تقولوا كار ليميت دو ln دو x sur x والليميت كون x tend vers plus l'infini ديال ln دو x au carré sur x يعطيونا 0. دونك هنايا باقي ما كملناش لا برونش انفيني خصنا ندوزو ليطاب سويفونت اللي هي خصنا نحسبوا لا ليميت quand x tend vers plus l'infini de f de x moins ax, c'est moins 1x lié à moins x. Il y a la limite plus l'infini, f de x ailleurs. On a x, on a moins ln de x moins 1 sur 2 ln de x au carré. هنا كيبان ليا واحد الفاكتور كومان اللي هو moins ln de x, moins ln de x, غيبقى ليا هنا 1 plus 1 sur 2 ln de x. C'est le principe général. وقت ما كنا كنحسبوا بان لنا une factorisation, n'hésitez pas. La factorisation ديما كتسامبليفي لي شوز، التعميل ديما كيسهل الامور. هنا عامل مشترك كاينه موان وكاينه ln de x هي عملنا بها. دابا نقدروا نحسبوا لا ليميت بلس لانفيني ديال هاد ln de x هي بلس لانفيني فوا 1 sur 2 هي بلس لانفيني، زيد عليها واحد هي بلس لانفيني، دونك هادي كامله كتعطينا بلس لانفيني. ln دو بلس لانفيني هي بلس لانفيني مع هاد الموان هي موان لانفيني، موان لانفيني فوا بلس لانفيني هي موان لانفيني. علاش؟ حيت لا ليميت كون x تون فيغ بلس لانفيني ديال ln دو x هي بلس لانفيني، حيت هادي اللي حلات لنا المشكل. عرفنا هادي بلس لانفيني مع هاد الموان هي موان لانفيني، وعرفنا هادي بلس لانفيني فوا هادي بلس هادي هي بلس لانفيني، بلس في موان هي موان لانفيني. دونك هادي هي لا ليميت. مزيان. هنايا مشينا حسبنا ليميت بلس لانفيني لقيناها بلس لانفيني، جينا حسبنا ليميت ديال اف دو اكس سور اكس لقيناها 1، عاودنا جينا حسبنا ليميت بلس لانفيني ديال اف دو اكس موان ا اكس لقيناها موان لانفيني. دونك دون سو كا اش غنقولو؟ دونك سي دو اف admet une branche parabolique de direction la droite d'équation y égale à x, il y a x, au voisinage de plus l'infini. Donc C de f يقبل فرعا شلجميا تجاهه المستقيم. هنايا المستقيم دو المعادلة y تساوي x بجوار بلس
l'infini. وهنا نكونو جسنا الفرع اللانهائي بجوار زائد اللانهاية. دابا غندوزو لا برونش ولا نمشيو نقلبو على لانتربريتاسيون غرافيك وفازيناج دو زيرو بلس. التأويل الهندسي بجوار المحد الآخر اللي هو زيرو بلس. دونك بور سولا اون فو مونطخي كو ليميت كون x تون فيغ زيرو بلس دو اف دو x كتعطينا موان انفيني. ليميت عندما x يؤول إلى صفر زائد ديال اف دو x هي ناقص لا نهاية. دونك لا كاستيون la deuxième question montre que la limite quand x tend vers 0 plus ديال f de x هي moins l'infini. بين أن حنايا غنبداو الحساب ونشوفو ديك الساعة اش غيوقع. باش نحسبو نحطو ليميت quand x tend vers 0 plus ديال f de x هي la limite quand x tend vers 0 plus f de x هي x moins ln de x moins 1 sur 2 x moins ln de x moins 1 sur 2 ln de x au carré. Limite 0 plus ديال ln de x هي moins l'infini. Au carré il y a plus l'infini. نضربها في moins 1 sur 2 هي moins l'infini. ln ديال 0 plus هي moins l'infini مع هاد moins هي plus l'infini. Plus l'infini مع moins l'infini c'est une forme indéterminée. هاد x مسكينة ما دارت والو. دونك ما ندخلهاش الشبوقات ما ندخلهاش المشاكل. دونك البروبليم كاين بين هاد ln وبين هاد ln au carré. Bien sûr, mais le problème بيناتهم غنفاكتوريزي ce qui est commun. Donc il y a la limite quand x tend vers 0 plus x moins. On factorise par ln de x غيبقى لنا 1 moins 1 sur 2 ln de x. دابا نقدروا نحسبوا ثاني ln 0 plus هي moins l'infini fois moins 1 sur 2 هي plus l'infini plus 1 هي plus l'infini. هذه كتعطينا plus l'infini. ln 0 plus هي moins l'infini مع هاد الموان هي plus l'infini. Donc هنايا je vais répéter. Donc x moins ln de x moins 1 sur 2 ln de x au carré مزيان. x هي هادي فاكتوريزينا ب moins ln de x دونك هنا غتولي لنا بلس حيت عملنا بناقص. دونك هنايا je vais répéter ln de 0 plus هي moins l'infini fois 1 sur 2 هي moins l'infini plus 1 هي moins l'infini. ln de 0 plus هي moins l'infini مع هاد moins هي plus l'infini plus l'infini fois moins l'infini هي moins l'infini. Donc c'est égal moins l'infini حيت la limite quand x tend vers 0 plus ديال ln de x هي moins l'infini. هذه هي اللي حلات المشكل لأن سي ليميت usuelle هي اللي حلاتنا هذا المشكل. لقينا ليميت 0 plus تيكال moins l'infini. هنا نقدروا نقولوا ديريكتومون اون انتربريتاسيون غرافيك ولا تأويل هندسي. دوك هنا خلاص ما مطلوبش ولكن سي ايفيدون نقدروا نزيدوه. دونك لا droite d'équation x égale 0 la droite d'équation x égale 0 اللي هي l'axe des ordonnées est une asymptote verticale de C de F. Donc المستقيم de المعادلة x يساوي 0 مقارب عمودي ل C de F. Donc هنايا سالينا لي برونش انفيني كاملين. دابا غادي ندوزو ندرسو دابا المشتقة. on va étudier la fonction dérivée. pour cela غادي نمسح هادشي. ندوزو la dérivée. Donc la question 3a montre que quel que soit x appartient à R étoile. 3a montre que quel que soit x appartient à R plus étoile. Donc هنايا هي l'intervalle 0 plus infini. Donc qu'est-ce qu'on a? f' de x égale g de racine de x sur x. Et indique. Pour cela, avant de dériver la fonction f, on doit écrire f est dérivable sur R plus étoile. f قابلة
للاشتقاق على المجال R plus étoile. Donc, on va نحسبو دابا f' de x. Donc, il y a la fonction f, il y a x moins ln de x moins 1 sur 2 ln de x au carré prime. La dérivée de x, il y a 1. La dérivée de ln de x, il y a 1 sur x moins. La dérivée de u à la puissance n, il y a n. Donc, on va نكتب عليكم هاد الجهة هادي. Donc, mais qu'est-ce qu'on a dit? Une fonction u à la puissance n de x prime, il y a n fois u prime de x fois u à la puissance n moins 1 de x. Il y a à la puissance 2, il y a 2, il y a 2 moins 1, il y a 1. Donc, la même chose. Donc, il y a 1 sur 2, donc 2, il y a 2. Il y a ln de x prime add ln de x à la puissance 1. Il y a 1 moins 1 sur x moins 2 2. La dérivée de ln de x est 1 sur x, x fois ln de x, il y a ln de x sur x. Donc unifier le dénominateur, ou x, x moins 1 moins ln de x. Il y a le calcul de la fonction dérivée ou la delta المشتقة. ولكن خصنا نادابتيوها على هادشي اللي مطلوب. دونك هنايا اكس مقام هي اكس هنا في المقام. دونك واش جي دو راسين دو اكس كتساوي لنا هادي. بوغ سولا اون كالكول جي دو راسين دو اكس. اون دونك فين هي جي دو اكس هي. دونك اون رومبلاس اكس باغ راسين دو اكس. دونك عطينا راسين دو اكس او كاري موان 1 moins 2 ln de racine de x. اللي غتعطينا x هنايا moins 1 moins. هنا كلكم كتعرفوا راه ln de racine de x راه هي 1 sur 2 ln de x. هذه سي اون بروبريتي في الكور. سينو حتى الا نسيناها راه ln غتولي racine de x غتولي لنا x على puissance 1 sur 2 وراه 1 sur 2 كتنزل لتحت وكتعطينا 1 sur 2 ln de x. دونك هذه moins 2 هنايا 1 sur 2 ln de x اللي هي x moins 1 moins ln de x. وهنا remarque ان g de x راه هي هادي. دونك f' de x هي g de racine de x sur x. وهادشي هو اللي مطلوب. مزيان. حتى هنايا باش نوجد بلاصه فين نقدر ندير ليكسبليكاسيون. لا كاستيون دابا B. On veut donner le tableau de variation. Donc on a quel que soit x appartient à R plus étoile à de montrer là. f' de x est g de racine de x sur x. Donc, puisque nous avons fait l'intervalle R plus étoile, ça veut dire x qui est strictement positif. X موجبة قطعا. Donc, g de racine de x, déjà, موجبة, on a déjà montré que quel que soit x appartient à l'intervalle, g de x positif. Puisque racine de x appartient à l'intervalle 0 plus infini, donc, g ديالو راه supérieur ou égal à 0. g ديالو راه هو موجب. دونك هادي لا كاستيون اللي كانت لا بروميير بارتي اللي كانت في الجزء الاول. اي ديجا عندي x راه هي بوزيتيف. دونك quel que soit x appartient à l'intervalle 0 plus infini راه f' de x positif. Pour cela شنو غنديرو؟ غنديرو لو طابلو دو فارياسيون. الطابلو دو فارياسيون عرفنا بانه f' راه هي بوزيتيف f' de x. وهنايا f de x 0 plus infini. La fonction n'est pas définie في 0. ولكن ما تنساش راه دابا الا عقلتو فاش كنا درنا الطابلو دو فارياسيون ديال جي راه حسبنا جي دو 1 ولقيناها هي 0. الا عقلتو على الطابلو دو فارياسيون هو راه كنت ديجا سيفطو لكم.
نشوف لكم الورقة. ها هو راه جي دو ان هي زيرو. ديجا هادي هي لا كوريكسيون اللي كنت صيفط لكم في الواتساب. جي دو ان هي زيرو. سكي في ان جي il s'annule en زيرو. وإلا كانت جي كتانيولا في زيرو راه حتى اف بريم كتانيولا في زيرو، حتى هي كتنعدم في زيرو. دونك في ان بلوتو جي دو ان هي زيرو. دونك ان راه كتنعدم فيها جي دو اكس. وإلا دونك هنا هاد الحالة غتكون اف بريم ديال واحد هي جي ديال واحد، حيت جذر واحد هي واحد، جي ديال واحد على واحد، والجي ديال واحد هي زيرو. دونك هنا كتانيولا، ولكن راه اف بريم اي توجور بوزيتيف. Puisque f' est toujours positif, donc la fonction est croissante. Limite plus l'infini, plus l'infini. Ou limite moins 0 moins, 0 plus, moins l'infini. Voilà le tableau de variation. D'abord, je dois le terminer. La question suivante, mais il y a les interprétations graphiques qui sont la courbe de la fonction. On a x égale 0. Une asymptote verticale, مقارب عمودي. هنا لقينا برونش بارابوليك دو ديريكسيون لا دروات ديكواسيون y تيغال x، فراش الجانب تجاوز المستقيم للمعادله y يساوي x. وهنا بيسكو كتانيولا فيها f بريم راه سي اون طونجونت اوريزونتال مماس افقي. دونك كلشي واجد. ندوزو لا كيسيون سويفونت. دونك لا كيسيون 4 on veut résoudre l'équation f de x égale x. Donc 4 résoudre dans l'intervalle 0 plus l'infini. حل في المجال l'équation f de x تقال x. المعادلة f de x كتساوي x. دونك نبداو الحل ديالها. f de x كتساوي x يكافئ f de x هي x moins ln de x moins 1 sur 2 ln de x au carré égale x. مزيان غتسامبليفي هاد x مع هاد x. شنو غيبقى؟ غيبقى هادشي تيكال زيرو، ولا عملنا بناقص ln دو x غيبقى لنا هنا واحد زائد واحد على جوج ln دو x تيكال زيرو، اللي كتعطينا ln دو x كتساوي زيرو، ولا 1 بلس 1 سور 2 ln دو x كتساوي زيرو. مزيان. دونك هاد ندخلو ليكسبونسيون هنا، ندخلو ليكسبونسيون هنا. اكسبونسيون ln دو x هي x، ها هي x، وليكسبونسيون زيرو هي واحد. ولا هنايا غادي نجيب واحد لهنا غتولي ناقص واحد، وغادي دونك نديرها بشويه لينا. دونك هنايا واحد بقى ليا واحد على جوج ln دو x تيكال موان زان، اللي كتعطينا x تساوي واحد. ولا نجيبو جوج لهنايا غتعطينا ln دو x غطلع للفوق حيت هنا في المقام موان دو، اللي غتعطينا x تيكال 1. ولا ندخلو ليكسبونسيون غتبقى x، وهنا اكسبونسيون موان دو. دونك هنايا ليكواسيون عندها جوج ديال الحلول، جوج ديال لي سوليسيون. دونك مجموعة الحلول كاينة او موان دو و واحد. دونك هنايا واحد لا غومارك تري امبورطونت. ملي كنقولو بغينا نحلو ليكواسيون اف دو اكس تيكال اكس، يعني كنقلبو على لي بوين دانترسيكسيون دو لا كورب دو اف مع لا دروات ديكواسيون y تيكال اكس. نعاود، ملي كنقولو بغينا حلينا المعادلة اف اكس تساوي اكس، يعني كنقلبو على نقط تقاطع المنحنى ديال اف مع المستقيم اللي معادلته يساوي y يساوي اكس. دابا ملي كتبغي تقلب على نقطة تقاطع منحنيين اف دو اكس و جي دو اكس ديال اف وديال جي، كنحلو المعادلة اف اكس تساوي جي دو اكس. ملي كنبغيو نلقاو نقطة تقاطع ديال جوج المنحنيات، انا المنحنى الثاني عندي هو مستقيم معادلته y كيساوي اكس، والمنحنى الاول هو اف دو اكس. دونك اف دو اكس كتساوي لنا y اللي هي اكس. دونك شنو هي حل المعادلة؟ هي نقاط التقاطع ديالهم. وبما ان اف دو اكس كتساوي اكس، الا كان هادو حل لهذه المعادلة، دونك اف ديال او على بيسونس موان دو راه هي او على بيسونس موان دو، و اف ديال واحد راه هي واحد. اف ديال واحد هي واحد لأنهم هما حلين لهذه المعادلة. هادو دي غومارك اللي غادي نحتاجوهم بزاف الوقيته فاش غندوزو لا سويت ولا المتتالية. دونك لا كاستيون بي هي on veut montrer que
بغينا نبينو أن quel que soit x appartient à l'intervalle 1 sur e au carré 1, qu'est-ce qu'on a? f de x أكبر من x. Donc avant de commencer, donc on doit prendre un x appartient à l'intervalle 1 sur e au carré 1. Donc on a deux. Avant de commencer, nous allons f de x كبر من x في هذا المجال. Ça veut dire la courbe de f, المنحنى ديال f راه فوق la courbe ديال ولا la droite y égale x فوق المستقيم. Donc هنا بحال كنديروا l'étude de la position relative دراسة الوضع النسبي. Donc ملي كنقولوا f de x كبر من x يعني المنحنى ديال f la courbe de f راه فوق يعني au-dessus de la courbe de la droite, bien sûr, l'intervalle 1 sur e au carré 1. Ou bien sûr, 1 sur e au carré, là, il y a e à la puissance moins 2. Donc pour cela, بغينا نبينوا أن هذه كبر من هذه، نحسبوا الفرق ديالهم. Donc غنمشيو نحسبوا f de x ناقص x اللي ديجا حنا حسبناها هنايا، هانتوما كتلاحظوا حسبناها. ولا غنحسبها بشوية، ها هي f de x. إلا نقصت منها x غيبقى ناقص ln de x ناقص 1 على 2 ln de x au carré. إلا عملنا بناقص ln de x غيبقى لنا 1 زائد 1 على 2 ln de x اللي غتعطينا. دوك حنايا بيان سور غنمشيو نقلبو على الإشارة ديال هادي ونمشيو نقلبو على الإشارة ديال هادي. هادي كتنعدم فاش في 1 وهادي كتنعدم في e على بيسانس موان 2. ديجا راه لقيناهم. دونك نقدرو نديرو ديريكتومون طابلو دو سين بلا جدول الإشارة. ها x بلا ما نحتاجو نديرو التأثير. نقدرو نديرو التأثير إلا كانت x بين هذا وهذا نضربوها نديرو لها ln ونضربوها في 1 على 2 ونزيدو عليها 1 ونعاودو نقلبو الإشارة ديال هذا وسالينا. ولكن ماشي مشكل نقدرو نديرو لي بوسيبيليتي بجوج. هنا موان ln دو x وهنايا 1 بلس 1 سور 2 ln دو x وهنايا f دو x موان x اللي هي الفرق ديالها. دونك هنايا خدامين في الانترفال 0 بلس انفيني. كاينه او موان 2 هي الصغيره وكاينه واحد. هاد او موان 2 ديال هادي وديال الجداء وهاد واحد ديال هادي وديال البرودوي. نتوما كتعرفوا الطابلو دو سين ديال الان جدول اشاره الان فيه ناقص زائد ولكن هنا ناقص ln دو اكس غتكون زائد وهنا ناقص. هذا ديجا كاين في الكور. طابلو ديال السين ديال الان اوبليغاتوار نكونوا عارفينو. جدول الاشاره ديال الان ديما ناقص زائد قبل الواحد ناقص ومن بعد الواحد زائد. ولكن هنايا حيت عندي هاد الناقص قلبت ليا لي سين. هنايا نقدروا نديروا لونكادرمون التأثير ولا نقدروا باش نفاسيليتيو حنا لو طرافاي ونسربو دغيا ناخذوا شي عدد اللي هو ساهل في الحساب. هنايا كيلكو با مثلا هاد واحد ناخذوه نعوضوه هنا. شحال ln دو واحد هي صفر مضروبه في 1 على 2 هي صفر. غتبقى لينا واحد موجبه. دونك هاد الجهه اللي فيها واحد راه هي بوزيتيف وهادي راه نيجاتيف. بلس فوا موان هي موان هنا بلس وهنايا موان. دونك بين e à la puissance moins de 1 يعني في هذا المجال 1 sur e carré 1 اللي هو هنايا كي دايره f de x moins x بوزيتيف. دونك quel que soit x appartient à l'intervalle 1 sur e carré 1 اشنو لنا f de x moins x موجبه. دونك f de x كبر من x. وهنا غنكونوا لقينا بان المنحنى ديال f راه فوق لا دروات y تيغال x في هاد البلاصه هادي يعني au-dessus de la droite fait intervalle. Donc nous salina l'étude de la position relative etc. Maintenant on la cinquième question. Vous savez, on sait que on jette une radine expliquer. Donc, la question suivante. Montrez que f admet une fonction réciproque f-1 en déterminant son domaine de définition. بين أن الدالة f تقبل دالة عكسية f-1 وبغينا نلقاو مجموعة التعريف ديالها ولا نقدروا نقولوا بين أن الدالة f تقبل دالة عكسية f-1 معرفة على مجال جي يتم تحديده كيف ما عارفين كتشوفوا فيه habituellement في les exercices. Montrer que la fonction f admet une fonction réciproque g définie sur un intervalle
montrer que la fonction f admet une fonction réciproque f moins 1 définie sur un intervalle g à déterminer. Donc, la question numéro 5. Donc, là, il y a un théorème qui montre que la fonction admet une fonction réciproque. Il y a un juge de الشروط. الشرط الأول f تكون continue. f متصلة et continue sur l'intervalle يختمي فيه اللي هو 0 plus l'infini. Déjà, montrer قلنا بأنها dérivable كتقبل الاشتقاق puisqu'il est dérivable راهي continue. Il suffit de le dire. f متصلة على المجال صفر زائد لا نهاية. الشرط الأول. الشرط الثاني خصها تكون strictement monotone يعني رتيبة قطعا. عندنا déjà f est strictement croissante sur l'intervalle 0 plus l'infini. Elle est strictement croissante. f تزايدية قطعا على المجال صفر زائد لا نهاية. الشرطين بجوج هما الشرطين بجوج كيعطينا بأن la fonction f admet une fonction réciproque f-1 définie sur f تقبل دالة عكسية f-1 معرفة على هذا الانترفال اللي معرف عليه راه هو f ديال هذاك الانترفال e اللي هو 0 بلس انفيني. بما ان الدالة تزايدية f est croissante donc on va conserver l'ordre غادي نحافظوا على الترتيب. هنا ليميت 0 بلس ديال f de x